قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ودون دموتشي እና እህቶች ኢንሻአላህ በዛሬው ክፍለ ጊዜያችን ደግሞ 43ኛ ክፍላችንን የምናይበት ሰዓት ደርሰናል ማለት ነው። ባለፈው ትምህርታችን ላይ ሩበን ጀምረን ነበር የቆምነው። ሁለት የሷን ኻስያዎች አይተን ወደ ሶስተኛው ልንራመድ ነበር። ሁለቶቹንም በደንብ አላየናቸውምና ከሱ ምን ጀምር ይሆናል። يقول المصنف رحمه الله ورب تأتي أبدا مصدرة ولا يليها الاسم إلا نكرة. رب ይላል ሁሌ ሙሰደር ሁና ነው የምትመጣው። ተእቲ አበደን ሁሌ ትመጣለች። ሙሰደራ አይ መዝኩረተን ፊ አወል الكلام ካረፍተ ነገሩ መጀመሪያ ላይ የምትመጣው። ለምንድን ነው ይሄ የሚባለው ቢባል لانها وضعت للانشاء ይሄ ነገር ብዙ ነው ወይም ትንሽ ነው ለማለት ነው። وكل ما كان معناه الانشاء ይላሉ። ማንኛውም ደግሞ ኢንሻእን የሚጠቁም ነገር له صدر الكلام የአረፍተ ነገሩ መጀመሪያ ላይ ነው የሚቀመጠው። አንድ ምክንያት ثانيا ሁለተኛ ሩበ ታስታውሱ ከሆነ ትርጉሞቿ ሁለት ናቸው። ከዛ ውስጥ አንዱ ትንሽ ለማለት ይሆናል። ተቅሊል ይላሉ። ተቅሊል ማለት ወደ ነፊ የቀረበ ነው። አየህ ወደ አሉታዊ ነው። ትንሽ ነው ማለት እኮ እንደሌለ ማለት ነው። ተግባባን يا جماعه. فلذلك فالتقليل كالنفي كهونه نفي صدر الكلام አለው. إذن رب لها صدر الكلام لأن معناها التقليل والتقليل كالنفي سلوانا. واضح؟ جميل. هذا الثاني. ثالثا صوستنيا عندما كانت بلوم يانا ستم مقدار يكون صوستنيا كتركم وسط تكثير بلنا بزو لمالت. أيوة كم متبالا اللي وديفت إن شاء الله من المعرات كم من مال تصدقت به بزو لمالت متعلج كم أنا ربا بوزو بمالت كم قاعد تمساسلو كمنا ربا بوزو بمالت تمساسلو قاباجو جميل. كميل خبرية دقمو كميل استفهامية انت مسلالج وكميل استفهامية لكونها استفهامية لها الصدارة كذلك كميل خبرية كذلك ما أشبه كميل خبرية وهي ربا. سلازي ورب تأتي أبدا مصدرة النزي مكنياتو جالو ولا يليها الاسم إلا نكرا سمو دقمو نكرا انجي للا لهنا يجلم كومناون هولي رب رجل رب مال رب عبد اعتقته نميبال نكرا كومن كله لا يكون معرفة لهون ايجلم. تقبلنا يا جماعه. طيب لماذا لمندنو ይሄ ደግሞ ትርጉሟ ብዙ ትንሽ ለማለት ነው። ተባባናል። ይሄ ነገር ብዙ ነው ይሄ ነገር ትንሽ ነው ለማለት እኮ ነው። ብዙ ነውና ትንሽ ነው የሚባል ነገር ደግሞ ነኪራ ካልሆነ አይቀበልም። ገባችሁ? ማዕሪፋ ከሆነማ ሙአየን አንድ ነገር ነው። ሩበ ዘይድን ብትል ለምሳሌ ብዙ ዘይድ አንድ አይደል ነው ዘይድ ሲጀመር ማዕሪፋ እኮ ነው። لانه لا يقبل التقليل والتكثير لانه معرفه لانه معين لانه شيء واحد. ነኪራ ከሆነ ግን ብዙ ትንሽ የሚለውን ማስተናገድ ስለሚችል ነው። فلذلك ربما ምን ትሆናለች لا تدخل الا على النكره ነኪራ ላይ እንጂ ሌላ ቦታ ላይ ልትገባ አትችልም። አላ ሩበ መውሉድን ሩበ ካሲየቲን ያልነው ይሄ ሁለት። ሶስተኛ ወታረተን تضمر بعد الواو كقولهم مراكب بجاوي ሶስተኛ ህጓ ለየት የሚያረጋት አንዳንዴ تضمر ማለት تحذف ሩበ ትጣላለች بعد الواو ከዋው በኋላ ወሩበ የተባለው ላይ ሩበ ትወድቃለች ከዛ መጅሩር ብቻ ይመጣል። طيب كقولهم مالتاچون يمثل على وراكبين بجاويين وراكبين ورب راكبين بجاويين راكبين مالت ورب راكبين بجاويين يبالال
إذن الآن سقطت رب ودك أتشي بجاوي مالت بعيرا منسوبا إلى بجاء مالت قبيلة في العرب عرب ውስጥ ያሉ ጎሳዎች ናቸው ከነሱ ዘንድ ያሉት ግመሎች በጣም ጥሩ ግመሎች ናቸው ተብሎ ይታሰባል وإبله مشهور بكونه جيدا ጥሩ በመሆን የታወቀ ነውና ምን አላው ورب راكب بجاويين አለው ላይ رب ወደቀ ወራኪቢን ሆነ ማለት ዋው ተተካቻት ማለት እንግዲህ بالحقيقة كرب تحرف العطف كمودق አንፃር ስንወስድ ዑለሞቹ የሚቆጥሩት አለ يكون كثيرا ብዙ ሊሆን ይችላል ወይም ደግሞ አክثر ሊሆን ይችላል قليل ሊሆን ይችላል أقل ሊሆን ይችላል تقبلن بعد حذفها بعد الفاء يكون أكثر ብዙ ይሉታል كما في قول الشاعر فمثلك حبلى قد طرقت ومرضع فألهيتها عن ذي تمائم محولي إلى امرؤ القيس من إلى فمثلك حبلى فرب مثلك ነው ብዙ ናቸው ጽንስ የጸነሱ ሴቶች ዘንድ ይሄድኩባቸው ይያለ ነው የራሱን ወሬ የሚያወራው ለማንኛውም فمثلك فرب مثلك ይባላል አንድ በሉ ይሄ ሁለተኛው بعد الواو تحذف رب فتبقى الواو كما في قول الشاعر وليل كموج البحر أرخى سدله علي بأنواع الهموم ليبتليني وليل ورب ليل ብዙ ሌሊቶች ናቸው ያሳለፍኳቸው ይያለ ነው አየህ كموج البحر أرخى سدله ልክ እንደ ባህር ማበል ግርዶን በኔ ላይ ይጣለብኝ ተጭኖኝ ያደረው ይያለ ነው በሐሳብ ጨነቅነቅ ሲል ያደርኩበት ብዙ ነው ይያለ ሲል ወለይልን መሐለ ሻሂዱ ወለይልን መትኑ ላይም ከዚህ ሆኖ የምናገኘው መትኑ ላይ ምንድነው ያለው في المتن وراكبين ايش بجاويين ይሄ ሁለተኛው ሌላው يكون الحذف قليلا حذف ቀላል ሊሆን ይችላል مثل قولك بل بلد ملء الفجاج قتمه لا يشترى كتانه وجهرمه إلى بل بلد ብዙ አገር ነው ይላል ملء الفجاج قتمه መንገዱን አቧራ ጥቅ ያደረገው ብዙ ነው لا يشترى كتانه وجهرمه ዛ ثوبا كتانيوና ከከታን የተሰራ ልብስና ثوبا جهرميو ማይገዛ ይሉናል ለማንኛውም ሩቅ አገር ነው قطعته ነው ጀግና ነኝ ይሄን ሁሉ ያቋረጥኩ ሰው ነኝ ማለት ሻሂዱ ايش بل بلد እዚህ ጋር ወድቆ መጣ አበሉ احيانا اقل ሚሉት አለ وبلدة ليس فيها انيس الا العافر والا العيس ይሄ ደግሞ አቀል ይሉታል ምንም ነገር ተተኪ ሳይኖረው ማለት ነው አሁን ልብ ብላችሁ ከሆነ اولا اخذنا الفاء ثم الواو ثم بل አራተኛው ምንም የሌለው ያልተተካበት ይሆኑ እዚህ ጋር አሁን وبلدة ليس فيها انيس الا العافر والا العيس ምንም የተተካበት ነገር የለው واضح يا جماعه ስለዚህ وتارة تضمن بعد الواو والفاء كذلك وبل وبدون هذه الاحرف ማለት ነው አራት ቅርጽ እኮ አገኘ ይሄም ሩበል ለየት ከሚያደርጋት አንዱ ይሆናል ለበል ሩበል ለየት ከሚያደርጋት አንዱ ይሆናል ሩበ ሌላው ከምትለይበት ነገር መትኑ 3 አንስቶልናል እና አራተኛ لا يكون عاملها الا ماضيا عاملها ماضي ነው የሚሆነው مستقبل ብዙ ጊዜ አይሆንም موصوف ነው የሚሆነው መጅሩራ ደግሞ موصوف ነው የሚሆነው رب رجل صالح لقيته አሁን ልብ በሉት عاملها ማን ነው ያው طبعا ተንጠለጠላል ጃር መዝሩ የተዓለቁ በሚባልበት መዝሐብ ነው لقيته ያልከው እሺ መጅሩራ ሴት አለ رب رجل صفة صالحين إذن وهذا أيضا مما تختص به كم تليبت عنده ليلاو عندنا كاف عندنا موذ عندنا منذ عندنا حتى ضميرنا التجرر رب متجرر نجر اسم ظاهر قدي حروف الجروج لو تكفل على لنا بعضها تجر الظاهرة والمضمرة عندنا مين بالفت مثلي طبعا عندنا مين عندنا إلى عندنا على نزي ሁለት ይሰራሉ እንደገና ደግሞ اسم ظاهر ብቻ የሚሰሩ አሉ
حتى مذ منذ الكاف رب هذه 5 هذه لا تجر إلا الاسم الظاهر بقلال كان هنا بستقر أيهون بقلال አለ መቼም እሱ አይቆጠርም እንዳለ ወይም ደግሞ ቦታ የሚሰጠው አይደለም لأنه قليل في كلام العرب ربه فتية ربه الآن دخلت على أي شيء على الاسم الظاهر على الاسم المضمر اسم المضمر لا ينقباچو يا ضمير ደግሞ የሚገርመው መስፈርት አለው لا بد من كونه مفردا ربهما አይባል ያንኑ ሻዙን ነው የምናወራው ያንኑ ቀላሉን ነው كذلك لا بد من كونه مذكرا ربها አይባልም ولا بد ايضا من اتيان التفسير او التمييز بعده تسبوها نكره يهونه منصوب يهونه ممطات قد አለበት ولا بد من كونه مطابقا للضمير من جهه المعنى ربه رجلا او امراه او رجلين او رجالا او نساء تقبلنا يا جماعه اذا ربن مخصصات متليبن ነገር ከሁሉፍ الجر ብዙ አለ አንደኛ تأتي مصدرة في أول الكلام ሁለተኛ لا يكون مجرورها إلا نكرة العلة قد تقدم مكنياته من جنة منام زرزرنا ثالثا تحذف بعد الواو وبعد الفاء وبعد بل وبدونهما إيه ليلا مليان رابعا يكون عاملها ماضيا سراتنوا تنطلطل عليه بتبالበት مذهب ነው አትንጠለጠልም ጃር መጅሩር شبه بزائد ነው مشهور ይሄ ነው በዛ مذهب ሳንሄድ ስንቀር يعني الجار والمجرور متعلق بتبالበት يكون ماضيا ሌላው مجرورها لا يكون إلا موصوفا مجرورا موصوف እንጂ ሌላ ሊሆን አይችልም ሌሎቹ ጋር የምትጋራበት ባህሪ ደግሞ እንደነ حتى እንደነ ካፍ እንደነ ሙዝ እንደነ منذ ምትሆንበት انها مختصة بالاسم الظاهر مختصة بالاسم الظاهر من جهة المعنى ደግሞ التكثير والتقليل ከዚህ ውጭ رب ሹክ ይላትም ይሄንን በደንብ አርጎ ضبط አርጎ የያዘ ሰው አርፏል ማለት ነው ሌላው حروف الجر ጋራ حروف الجر በሚነሱበት ሰዓት አብረው የሚነሱ ተحروف الجر የሚቆጠሩ የሚነሱ አሉ እነሱም حروف القسم ይባላሉ حروف القسم የመሐላ ፊደሎች ይባላሉ እነሱን ደግሞ ኢንሻአላህ ካፍታ በኋላ እናያቸዋለን السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله وبركاته يقول المصنف رحمه الله وقد جر الاسم باء القسم وواوه والتاء أيضا فاعلمي لكن تخص التاء بسم الله إذا تعجبت بلا اشتباه هي باب حروف القسم لنرون شلالن እንግዲህ እንደሚታወቀው መትኑ ባብ ርዕስ የለውም ያው መትኑ ብቻ ነው የሚመጣው ምን ቀራው እሱ ነው ባብ حروف القسم ማለት የመሐላ ፊደሎችን የሚናገር ነው ማለት ነው حروف القسم قسم ማለት መሐላ ነው እኔም አንተም አንቺም እሷም እሱም መማር ስንፈልግ ብዙ ጊዜ የለመርነው والله ነው ይሄን ቃል አስባችሁት ከሆነ ስንት ፊደል ነው والله ማለት እኮ ዋው አለች አያችሁታ الله حروف القسم ማለት እንግዲህ ከዛ ውስጥ አንዲቱ ዋው ናት የመሐላ ፊደል ትባላለች واضح يا جماعه طيب حروف ማለት ስም ወይ ፊዕል አይደሉም ለማለት ነው طبعا القسم ማለት መሐላ من اضافه الدال لمضلول ይባላል ይሄ حروف القسم ማለት الحروف التي تدل على القسم ለመሐላ የሚሆኑ ፊደሎች ማለት ነው طيب كم هي ስንት ናቸው እነሱ مشهورዎቹ 3 ናቸው مش የሚታወቁት 3 ናቸው الواو الباء التاء በዝርዝር እንመጣለን ተጨማሪ ከዚህ ጋር ሀ ወይም ሃአ እነዚህ الله ይባላል አራት ወይም እንዳምስት ልናረጋው እንችላለን መምዱደተን ወመቅሱራሃ ይሄ ቀላል ከነኙ ውጭ ይያል حروف القسم መትኑ ላይ ሙልሐቱ الإعراب የሚጠቅሰው አሁን ያነበብኩት ቤት የሚጠቅሰው ሶስቶቹን ብቻ ነው لذلك قال وقد يجر الاسم باء القسم
ስምን እኮ ሊጀርር ይችላል ባኡል ቀሰሚ ማለት የመሐላ ፊደል من اضافه الدال لمدل ነው ብያችኋለሁ መሐላን የሚያሳየው ባ ይጀራል ባኢቱ አልፋሊካውን በፊት ታሳውሱ ከሆነ والباء والكاف اذا ما زيد واللام فاحفظها تكن رشيدا الفال ባለፈው ቤት ላይ ማለት ነው ዛሬ ባኡል ቀሰም ነው እዚህ ጋር ይፈልገው مثل قوله تعالى ምሳሌ የሚያስቀምጡት ይሄን واقسموا بالله جهد ايمانهم واقسموا بالله بالله ትላለህ አንተ ብድግ ብለህ በጌታ የሆነብኝ ማለት والله እንደማለት እንደውም ዋናይቱ ባእናት የሚገርመህ እንደ ልጋ استعمال ግን ሰዎች በጣም የሚጠቀሙት ዋውን ነው መጣበታለሁ እሱ ስለዚህ ባኡል ቀሰም ማለት ይሄ ነው ወዋውሁ ሁለተኛ ዋውል ቀሰም ሁ ያለው ሃኡ ይሄ ضمير ወደ ቀሰም ነው የሚመለሰው ወዋውል ቀሰሚ نعم واو القسم كذلك من إضافة الدال للمضلول لأن الواو تدل على القسم قسم ويمهلا سلم التاسايسا أيضا فاعلم ذلك هنن بدنب وقعين حكمه باء القسم واو القسم سمن اندمي جروا تعال بلينا نغاغر من حروف الجر ناتشو نو خلاص من حروف الجر واو حرف جرنا واو ነው ያልኩት እንተብህ با حرف جرنا با ብዙ ጊዜ ለብዙ ሰዎች አትሳተው ዋው ግን ብዙ ጊዜ ኮንጃክሽን ነው የምትሆነው አጢፋ ነው የምትሆነው አያያሹና ነው የምትመጣው حرف جر መሆኗ ብዙ ሰዎች ይዘነጋሉ مثل قوله تعالى ቁርአን ላይ በጣም ብዙ አለ والفجر الفجر مجرور وعلامه جر ايش الكسر ما انه جاره قال واو وليال مجرور ما انه جره قال واو والقسم ومثل قوله تعالى والعصر إن الإنسان لفي خسر ومثل قوله تعالى الشمس وضحاها ومثل قوله تعالى والليل إذا يغشى والنهار إذا تجلى هذه كلها هذه القسم آيات أنه الله سبحانه وتعالى بفلقوا ممال بفلقوا جزي بفلقوا بتنجر ممال بزان نجر ميملو الله يزان نجر تلك النت لما جلزنا طبعا طيب سلازي واويتول واو القسم ስለሆነች ጀር አደረጋች ይለናል فاعلم ذلك لكن تخص التاء والتاء عفوا والتاء ሶስተኛ ታናት والتاء ايضا ሌላው ታናት فاعلم ذلك الحكم ታኢቱም እንደዚሁ تالله لاكيدن اصنامكم تالله تفتاء تذكر يوسف تالله ان كدت لتردين كثير قرآن ላይ 9 አካባቢ አለ ተላሂ በዚህ 9 ቦታ አለ እና 3 ቆጠረ ከዚህ ተሶስቱ ላይ ተጨማሪ ዚቱ ለኩም ሃላሂ ሃአላህ ሊባል ይችላል በእናለ ወሃዳ ቀሊል ብዙም ይቆጠር አይደለም ነገር ግን እነዚህ የሚለያዩበትም የሚገናኙበትም ነገር አለ አሁን በጥቅሉ ነው ያየነው قال المصنف رحمه الله لكن تخص التاء بسم الله ነገር ግን ታኢቱ አላህ ስም ላይ ብቻ ነው የምትገባው ምን ማለት ነው አላህ ስም ላይ ማለት በባኢቱ በሌላ ነገር ማል ለማለት አይደለም ታላህ ውጭ ባለ መማል ይቻላል ለማለት አይደለም ኢዳፋው በያን ይባላል ቢስሚን ሁወ አላህ ባለው ስም ብቻ ምን ማለት ነው ተርህማኒ ብለህ መማል አትችልም ተርሂሚ ማለት አትችልም ተልገፉሪ ብለህ መማል አትችልም الله سبحانه وتعالى በባህሪያቶቹ በስሞቹ መማል ይቻላል ታውቃላችሁ ግን በታ አይደለም የሚማለው በዋው ወይ በባ ትችላለህ والرحمن ማለት ትችላለህ والله ማለት ትችላለህ والرحيم ማለት ትችላለህ ዋውን ተጠቅመህ ባይሆን طبعا አሁን እንደ ቋንቋ እንጂ እንደ ሸሪዓ አይደለም የምናወራው ለማለት ፈልገን አላህ በሚለው ቃል ብቻ ነው ታኢቱ ምትገባው ለዚህም ነው ቁርአን ላይ ተላሂ ነው እንጂ ያለው الرحمن يتاقيم الرحيم يتاقيم خلاص لا تجد التاء داخلة على غير لفظ الجلالة كلفظ الجلالة وجه لاي قبت التاقيم من أربات بقلال الرحمن تربي الكعبة تربي تحياتك نزيك قلالوج كفلو شاذنو كفلو قلال وهذا قليل لا ولا حكم للقليل نادرنو سلازي لكن تخصتاو بسم الله مالت كالنصو متليبتينو ሌላው ምን አለ اذا تعجبت بلا اشتباه ስትገረም اي في امر معجب
ومعناه أن المقسم عليه يجب أن يكون نادرا وقوعه የምትምልበት ነገር መገኘቱ ቀላል ስለሚሆን ያስገርምሃል። ቀላል ነገር ሲከሰት የማይከሰት ነገር ሲከሰት ነው የሚያስገርመው አይደል? إذن المقسم عليه إذا كان نادرا ووقع إذا كان نادر الوقوع ووقع مجنيته قلال هنا بمجنيبت ጊዜ كأنك تتعجب على وقوعه وكونه سهلا للوقوع بمجنيته ወይም ደግሞ እንዴት ሊከሰት ቻለ ብለህ ሊያስገርምህና ጥያቄ ሊያመጣብህ ይችላል። إذا تعجبت ማለት ይሄ ነው። ቢለሽቲባሂ ምንም መመሳሰል ሳይኖረው مع عدم الاختصام የሚጨቃጨቅህ ነገር ሳይኖር ወይም በዚህ ነገር ላይ የተخصصች ናት ሳትባል በዚህ ላይ ተዓጅብ ላይ ነው የምትሆነው ይያለን። حاصل حروف القسم በተመለከተ የምናየው ነገር ቢኖር ምንድነው? من جهة الاستعمالنا من جهة المدخل ይለያያል። اسمعوا مني من جهة الاستعمال الواو أكثر ማንኛውም ጃሂሉም ዓሊሙም ሴቱም ወንድም ሙስሊም እስከሆነ ድረስ አረብም አጀምም መሐላ የሚጠቀመው ማንን ነው? ዋውን ነው። خلاص والله ነው የሚለው ሁሉንም አጣቀ ህፃን ሁሉ አዳምጥብኝ والله والله ዋዊቱ የመሐላ ፊደል መሆኗን አያውቋትም ግን ይጠቀሙባታል። የሚያውቁም ያውቃሉ። ግልጽ ነው። ስለዚህ من جهة الاستعمال الواو أكثر استعمالا من الباء والتاء ثم تليها الباء كذا باءيتو تقطلاتالج باءيتو ሁለተኛ ደረጃን ትይዛለች። ثم التاء ሶስተኛ ታ በጣም ትንሽ ናት። እሱ የሚያውቁ ሰዎች ካልሆኑ በስተቀር ታ ለመሐላ እንደምትጠቀም አትታወቅም። لانه قليل جدا جدا واضح። ይሄ ከእስቲዕማል አንፃር ያለው ተራቸው ነው። من جهة الوقوع او من جهة المدخل ግን ካየን كلام العرب ላይ የሚገቡበትን ቦታ ስንመለከት الباء اكثر باءቱ ብዙ ናት። አንደኛ فعل القسم እና باءቱ ባንድ ይመጣል። فتقول اقسم بالله اقسم بالله اقسم في القسم ማለት ይሄ بالله ያለው በባእ ነው። አሁን መሐላው ማን ጋር መጣ ማለት ነው? ከባኢቱ ጋር መጣ። وأقسموا بالله شفت الباء تجتمع مع فعل القسم. أنت ሁለተኛ تأتي مع السؤال أخبرني بالله مع الطلب ልንለው እንችላለን። أخبرني بالله ትላለህ በአላህ ይሁንብህ ንገረኝ ማለት ነው። الآن اجتمعت الباء مع الطلب مع السؤال ጥያቄ ጋር ባንድ ላይ መጣለች ማለት አየህ። ይሄ ሁለተኛ ልናደርገው እንችላለን። ثالثا يكون المجرور بالباء اسما ظاهرا واسما مضمرا به لأفعلن كذا وده الله ملسه ضميرهم بجيتا يهونብኝ እንዲህ ያለ ነገር እፈጽማለሁ። ግልጽ ነው። ልትል ትችላለህ። بك ልትችላለህ። ربما تخاطب الله جل جلاله بك لأفعلن كذا ልትል ትችላለህ። إذن مجرور الباء يكون اسما ظاهرا ويكون اسما مضمرا بالله به إبالها. صوست وأما الواو واويتم بتملكته هن هون يالنون هلو أتاقين لا تجتمع مع في القسم أقسم والله أيبال هذا لا يجوز. لا تجتمع مع فعل القسم كثرة الاستعمال سلاله للتخفيف القسم مودك على اللبت لا يجوز الذكر أي تقسم ما يتشعر. قلت طيب كذلك مع لا تجتمع مع الطلب لا يجوز أن تقول أخبرني والله كما تقول أخبرني بالله ممنوع لم يوجد في كلام العرب أصلا. طيب كذلك لا تجر إلا الاسم الظاهر. اسم ظاهر كان هنا بستقر ضميرنا اتصلا ياسين والقرآن الحكيم والقرآن والعصر والليل كل اسم ظاهر ضمير وهو كامل بالنقر. إذن يبايتو مغبيا سافاله ማለት ታኢቱን በተመለከተ ስንመጣ ዋዊቱ ላይ የሌለውን ሁሉ ታኢት ላይም የለም። ከዛ ደግሞ የሚበላለጡት ስበሳቸው الواو تدخل في جميع الاسم الظاهر ማንኛውም اسم ظاهر ላይ ታገኛታለህ። واما التاء فهي في لفظ الجلاله فقط تالله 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 تالله
تزيوج ترحماني تحياتي كتربي تربي هذا نادر. سلزي حروف القسم بتملكته حاصلات جوهين بالاختصار. وإلى لقاء آخر، فالسلام عليكم ورحمة الله وبركاته. قال ابن أب واسمه محمد، الله في كل الأمور أحمد، مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى. وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي، لمن أراد حفظه وعسر عليه أن يحفظ ما قد نثرا.